عزت ءِ رہ ءِ تہا انچو سمجھ کہ تو وتی خزانگ ءَ را اللہ ءِ یدا ایر کرتگ۔ اللہ رب العزت فرمانی، أوفيكه أحوج ما تكون إليه، من ایشرا ترا واپس کنی ہما ٹیما کہ ترا ایشی ضرورت زیادہ بیت۔ مطلب صدقہ و خیرات کنے، مالی عبادت کہ تو کنے، ایشی ثواب انچو سمجھ کہ پر تک قیامت تا ذخیرہ بیت۔ قیامت ءِ روچ کہ بیت انت، اودا ترا ایشی سک ضرورت بیت انت، اے ترا واپس کنگ بیت، ترا دئیگ بیت۔ کہ دنیا ءِ تہا یعنی مالی عبادت تو کرتگ ئے اور ثواب کمائینتگ ئے، یعنی قیامت ءِ روچ ءَ اے ترا ایشی ثواب رسی۔ انچ اگہ خزانہ گوں تئی ایر بیت، انچ اگہ زر گوں تئی ایر بینت، دزی ءِ خطرہ انت، سچگ ءِ خطرہ انت، نقصان ءِ خطرہ انت۔ لیکن اللہ ءِ رہ ءِ تہا آوان خرچ کنے، اے قیامت ءَ ایشانی ثواب ترا رسیت۔ وعن بريدة رضي الله تعالى عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم: لا يخرج رجل شيئا من الصدقة حتى يفك عنها لحيي سبعين شيطانا۔ حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ فرمانی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، مردمے یعنی کہ صدقہ کنت انت، گڑا آئرا شیطان شہ صدقہ کنگ ءَ روکیت۔ شیطان یعنی وتی پورہ زورا استعمال کنت۔ دل ءِ تہا وسواس ہمے مان کنت، اگاں تو اللہ ءِ رہ ءِ تہا خرچ کو، غریب بئے۔ اللہ ءِ رہ ءِ تہا خرچ کو، تئی زاگ چے ورنت۔ اگاں تو اللہ ءِ رہ ءِ تہا خرچ کو، باندا تو محتاج بئے، پنڈگ ءَ شروع کنے، تئی مال کم بینت۔ یعنی شیطان وتی مکمل زورا جنت کہ اے ثوابا مکمائینیت۔ آ پچے کہ دشمن انت انسان ءِ، آ تو شہ ثواب ءَ محروم کنگ ءَ لوٹیت ایشرا۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، نو کسے کہ صدقہ کنت مالی، ہنچو سمجھ گڑا آ شیطان ءِ تمام قوت ءَ را فاش فاش کنت۔ شیطان ءِ تمام کوشش چون بیت، ناکام بیت۔ اے صدقہ کنت۔ آ زور جنت کہ اے مکن صدقہ۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمانیت، قال: كان أبو طلحة أكثر الأنصار بالمدينة مالا من نخل، وكان أحب أمواله إليه بئرها، وكانت مستقبلة المسجد، وكان رسول الله صلى الله عليه وسلم يدخلها ويشرب من ماء فيها طيب۔ حضرت انس فرمانیت، صحابیانی تہا حضرت طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ را مدینہ منورہ تہا ارماگ ءِ درخت باز اتت اشرا۔ ارماگ ءِ درخت باغ اتت اشرا زیادہ۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ۔ وكان أحب أمواله إليه بئرها، یک باغ اتت، آئی نام بیرحا اتت۔ شموچ باغان تہا ہمے باغ حضرت طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ را زیادہ دوست ات، ہمے باغ۔ وكانت مستقبل المسجد، مسجد نبوی ءِ دیم پہ دیما ہمے باغ ات۔ وكان رسول الله صلى الله عليه وسلم يدخلها ويشرب من ماء فيها۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وقتی شت ہمے باغ ءِ تہا آپ وارت چمے باغا۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ ءِ باغ ءِ تہا کہ آپ ات، چہ آپاں وارتی۔ قرآن مجید ءِ آیات نازل بوت، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، ہچ وقت شما نیکی حاصل کرت نہ کنت، تما وقت شما وتی محبوبیں چیزا را اللہ ءِ رہ ءِ تہا خیرات نہ کرتا۔ ہما چیز کہ شما را زیادہ دوست انت، آئرا شما اللہ ءِ رہ ءِ تہا خیرات کہ کنت انت، گڑا ہم سمجھ کہ شما نیکی حاصل کنت۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اے آیات را اشکت انت۔ فقال: يا رسول الله، إن الله تبارك وتعالى، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رب العزت اے وڑ گوشگا انت، یعنی شما نیکی حاصل کرتا نہ کنیت، ہما وقتا کہ وتی محبوبیں چیزا شما اللہ ءِ رہ ءِ تہا خرچ نہ کرتا۔ وإني أحب أموالي إلي بيرحاء۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تمام مالانی تہا منا ہمے باغ بیرحا زیادہ دوست انت۔ یعنی ہرچی کہ باغ شمچانی تہا زیادہ دوستر منی باغ ہمیش انت۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وقت تو روئے، ہمودا آپ ورے۔ اے منا شمچان زیادہ دوست انت۔ وإنها صدقة أرجو برها وذخرها عند الله فضعها۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من ایشرا صدقہ کنیم، ایشرا من صدقہ کنیم، منا ای زیادہ دوست انت، اور من ایشی اجر اور ثوابا شہ اللہ رب العزت قیامتا لوٹیم۔ کہ یعنی منی محبوب مال انت کہ اللہ رب العزت فرمائنگا انت، تو وتی محبوب مالا کہ خرچ کنے گڑا نیکی حاصل کرت کنے۔ منی محبوب مال، محبوب باغ انت، من ایشرا صدقہ کنی، خیرات کنی، ایشرا اللہ رہ تہا دین۔ تی مرضی انت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ چہ طریقہ ایشرا تو استعمال کنے، بہرحال من اللہ رہ تہا ایشرا داتگن۔ اور من یہ اجر اور ثوابا قیامت تا لوٹیں۔ فقال رسول الله صلى الله عليه وسلم: بخ ذلك مال رابح، ذلك مال رابح۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، واہ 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 واہ، او ابو طلحہ، چونیں جوانیں فیصلہ تا کرتے، چونیں بہترین فیصلہ تا کرتے کہ وتی یہ محبوب مالارا اللہ رہ تا داتے۔ یعنی چونیں بہترین فیصلہ، مطلب ایشی تو وتی آخرت تا چونیں ذخیرہ کرتے۔ دنیا تا مردم مال زیادہ جمع کنن، لیکن وقت سے کنے دنیا جمع کنان، جمع کنان، جمع کنان، لیکن جندے نصیب ہمانا بنت، اللہ رہ تا ہم نہ دنتش۔ پدا ضائع بنت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، بہترین فیصلہ تا کرتے، چونیں فیصلہ تا کرتے، واہ واہ، واہ واہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم انتہائی خوش بوتے۔ شمی وجہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، إن صدقة المسلم تزيد في العمر وتمنع ميتة السوء ويذهب الله به الكبر والفخر۔ کسے لوٹیت کہ منی عمر تہا اضافہ بیت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، گڑا صدقہ بکنت۔ صدقہ کہ کنت مصیبت دور بینت، صدقہ کہ کنت پریشانی دور بینت، زندگی تا خوشحالی کیت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، عمر تا اضافہ کن، وتمنع ميتة السوء، اور شہ خراب موتا انسان را بچائینیتن۔ شہ خراب موتا۔ کئی موت چی طریقہ ہا کیت؟ بعض سے کنے ایکسیڈنٹ تا رونت، بعض بیماری تہا چی قسم مرض و آوانا لاحق بیت، خراب بیماری تہا انسان موت کیت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، صدقہ کہ کنے، گڑا اللہ رب العزت ترا شہ خراب رسوا کنیں موتا بچائینیت اور عمر تہا اضافہ بیت۔ ويذهب الله به الكبر والفخر۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، شہ انسان دل تہا تکبر، غرور، فخر درکیت۔ مردم ار مال زیادہ ہمی گڑا فخر کن، تکبر کن، غرور کن۔ نو مال کہ اللہ رہ تا دن، انچو سم کہ مال محبت دل تہا نیست۔ اللہ محبت انت۔ مال محبت دل تہا کہ نہ گو انسان گڑا ہما فخر و غرور و تکبر آش انسان دل تہا درکیت۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمانیتن کہ منا گوشگ بو، اعمال قیامت روچا یکی دومی سرا فخر کننت۔ اعمال فخر کنن یکی دومی سرا، اور صدقہ آوان تہا ہمشی کہ من شہ شما مچاں زیادہ فضیلت داری۔ صدقہ ہا گوشی۔ نو قیامت روچ بھی باز وتی ہمیں صدقہ ہے سائے را بیت کہ آ دا ہچ سائے بھی نہ بیتن، ہمائی سائے چیرا بھی صدقہ ہے۔ نو مالا یکی چہ بدنی عبادت نماز انت کہ اللہ قرب حاصل بی، اور یکی مالی عبادت انت، آ صدقہ و خیرات۔ شیشی ذریعہ انسان را اللہ قرب رسیت انت۔ وعن عوف بن مالك رضي الله تعالى عنه قال: خرج رسول الله صلى الله عليه وسلم وبيده عصا وقد علق رجل۔ قنو حشد فجعل يطعن في ذلك القنو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم درات یک روچے دا لکڑے گو اللہ رسول صلی اللہ علیہ وسلم گونے آسائے۔ یک مردمے آ ارماگے اوشگانا درنجتت یک جائے۔ ارماگ کمے نہ چو چٹیں جوانیں نہ آتن، چو خرابیں، کمے خرابی آتن تیش۔ چو ڈڈ بوتتن۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم گمے آسا ہمیں ارماگا چو سرینتن۔ فرمائنتے، لو شاء رب هذه الصدقة تصدق بأطيب من هذا، إن رب هذه الصدقة يأكل حشفا يوم القيامة۔ اے ارماگ کمے ڈڈ انت، چو تازگ نہ۔ اگاں ہمیشی مالک ء ادا ارماگ درنجتیں، جوانیں تازگیں، گڑا قیامت ء روچا آئی ہمے وڑیں ارماگ اودا وارت۔ یعنی ہمے وڑیں تازگیں اودا آ درست۔ نو اللہ ء رہی تہا کجا مالا دیں؟ ہما مالا را دنت کہ وت ہر استعمال کنگ ء شر مہ یا وت آئرا دوست نہ بی، ہمیشرا اللہ ء رہی تہا دنت۔ نہ، اللہ ء رہی تہا عمدہ ایں مال دے کہ ایشی اجر اور ثواب ترا ہمے وڑ اودا رسیت۔ دیمترا حضرت ابو ہریرہ فرمانیت، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، من جمع مالا حراما ثم تصدق به لم يكن له فيه أجر وكان إثمه عليه۔ حضرت ابو ہریرہ فرمانی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، من جمع مالا حراما، کسے حرام مال جمع کنت، پدا آوان صدقہ کنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، لم يكن له فيه أجر، ایشرا ہچ ثوابے نہ رسیت۔ یعنی حرام مال کہ تو صدقہ کنے، ایشی ثواب ترا نہ رسیت۔ اللہ چون حرام مالا زوریت؟ مال حلال بی، ایشرا صدقہ کن، ایشی ثواب ترا رسیت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ثواب ایشرا نہ رسیت، وكان إثمه عليه، الٹا گناہ ایشرا رسیت۔ تو ایشی مطلب ایشی کہ انسان کمائی باید چی ببیت؟ حلال ببیت۔ حلال کمائی بوارت اور حلال کمائی اللہ رہی تا خرچ کن۔ وت ہماری ثواب رسی، دومی یدنت ہم ایشرا ثواب رسیت اور اللہ بارگاہ ایشی مال چون بیت؟ قبول بیت۔ حرام مال اللہ نہ زوریت۔ یک انسان پورا زندگی حرام مال جمع کن، پدا اگر صدقہ کن، صدقہ ثواب را نہ رسیت۔ حلال مال اللہ زوریت۔ اللہ رب العزت مارا شمارا عمل کنگے توفیق عطا۔